جي بلڪل مانور، پاڪستان ڪرڪيٽ ٽيم جي سليڪشن ڪميٽي جي چيف سليڪٽر هارون رشيد پاڪستان جي 16 رڪني اسڪواڊ جو اعلان ڪيو آهي، جيڪو جولاء مهيني ۾ سريلنڪا خلاف ٻه ٽيسٽ ميچز تي ٻڌل رٿيل سيريز کيڏڻ لاء سريلنڪا رواني ٿيندي ۽ اها جيڪي ٽيسٽ سيريز هوندي اها آء سي سي جي چيمپيئنز ٽرافي جيڪي چيمپيئن شپ آهي ان جي حوالي سان پهرين سيريز هوندي، ڇاڪاڻ جو تازو آسٽريليا جي ٽيم جيڪي آهي انڊيا کي شڪست ڏئي ٻيون آء سي سي چيمپيئن ٿيڻ جو اعزاز حاصل ڪيو ته هي ٽيون آء سي سي چيمپيئن شپ جو مرحلو هوندو جنهن جي شروعات هوندي، جنهن ۾ پاڪستان ٻه ٽيسٽ ميچز تي ٻڌل سيريز کيڏڻ لاء سريلنڪا ويندو ۽ ان اسڪواڊ ۾ جيڪي نالا شامل آهن ان ۾ بابر اعظم آهي، محمد رضوان آهي، عامر جمال آهي ان کي ٽيسٽ ٽيم ۾ شامل ڪيو ويو آهي، عبدالله شفيق آهي، ابرار احمد آهي، حسن علي آهي، امام الحق آهي، محمد هريرا ان جي به ٽيسٽ ٽيم ۾ پهريون دفعو سليڪشن ٿي آهي، محمد نواز آهي، نسيم شاهه، نعمان علي، سلمان آغا، سرفراز احمد، سعود شڪيل، شاهين شاهه آفريدي جي ٽيسٽ ٽيم ۾ واپسي ٿي آهي. گذريل سال سريلنڪا جي دوري ۾ ئي ان کي انجري ٿي، ان کان پوء ٽيسٽ ٽيم ۾ ڪڏهن به نه هو پر هن ڀيري اهو ٽيسٽ ٽيم ۾ شامل آهي، جڏهن ته سورو رانديگر شان مسعود جيڪو آهي اهو اسڪواڊ ۾ شامل آهي. پاڪستان ٽيم جي چيف سليڪٽر هارون رشيد جو چوڻ آهي ته ڪنڊيشنز کي ڏسي ڪري ٽيم شامل ڪئي وئي آهي ۽ ان ٽيم ۾ چار اسپنرز شامل آهن، چار فاسٽ بالرز شامل آهن، ڇهه بيٽرز آهن، جڏهن ته محمد رضوان ۽ سرفراز احمد جي صورت ۾ ٻه وڪيٽ ڪيپر جيڪي آهن سي اهي پاڪستاني ٽيم جو اسڪواڊ جو حصو آهن. 3 جولاء تي پاڪستان جي ٽيم جيڪي آهي ڪراچي ۾ گڏ ٿيندي ۽ 9 جولاء تي جيڪو شيڊول آهي پاڪستان جي ٽيم جو سريلنڪا جي روانگي جي حوالي سان ته هن وقت پاڪستان پنهنجي ٽيم به سليڪٽ ڪئي آهي، شيڊول به انائونس ڪيو آهي پر ٻه ٽيسٽ ميچز ڪهڙي تاريخ تي ٿيندا ان جو جيڪو فيصلو آهي اها سريلنڪن ڪرڪيٽ بورڊ جيڪي آهي اها ڪندي پر مجموعي طور تي اگر پاڪستاني ٽيم جي پرفارمنس جي ڳالهه ڪجي ته 57 ٽيسٽ ميچز مان 21 ٽيسٽ ميچز پاڪستان کٽيا آهن، 17 ٽيسٽ ميچز سريلنڪا جي ٽيم کٽيا آهن ۽ آخري ڀيرو 2022 ۾ پاڪستان جي ٽيم سريلنڪا جو دورو ڪيو ۽ اها جيڪي سيريز هئي اها هڪ هڪ ميچ سان برابر ٿي هئي.